أغلى ما ينجاب. خذ اليدين. أميرتنا أمانة عندك احفظها بدينك دين. خذ اليدين. أميرتنا أمانة عندك احفظها بدينك دين. بدينك دين. تدري بقدرك يا ولد ابتسام. خذ اليدين. أنت الذي وحدك بهالدنيا مليت العين. خذ اليدين. تلاقوا أطيب أنساب العرب بعروقها الاثنين. خذ اليدين. خذ اليدين. وعلى عرش الأمير تربعي سلطانة الأحباب، وفيه استبشري بالخير ومد لعمره اليدين. ألا يا الغايبين الحاضرين بهالفرح ترحاب، معانا دايما في القلب وحنا اللي بكم حيين. نوادر هالزمان اللي حلف إن أبد ما جاب، بعدهم مثلهم صعب إننا نلقى لهم مثلين. خذ اليدين. خذ اليدين. تخيلت إن من غاب وراح عنا هنا ما غاب، وقلت استذكر اللي راح وادعي رددوا امين. عسى يا رب ترحم من تسابقنا لهم على الباب، ونستقبلهم ونفرح بجية اثمان الغالين. ملك أنزل عليه الله محبة خلقه الأسباب، على النية عطاها الله ومثل خلقه للحين. عليه ترحم الشعب السعودي ما نساه غياب، سكن بقلوبها للمملكة حبه ليوم الدين. ليوم الدين. ليوم الدين. وأخوها أمير مكة والمدينة أقرب الأصحاب، الأغلى بين الأخوان وشقيق القلب والعينين. وأبو فيصل أمير الخلق والهبة وذكرى طاب، شبيه ملوكنا بالفعل أمارة خدمة البيتين. وفيصل وارث المجد من أبوه انعم بها الإنجاب، يشيل اسمه كما البيرق على كتفه فخر لسنين. وقف ما بين عم وبين أبوه في عرضة الأنساب، يشيلون اللحون المبهجة لعيونها الزوجين. خذ اليدين. خذ اليدين.